انکل دوسری سائیڈ مسجد نی سائیڈ آئے، تے اتھا وی پانی نی کتنی تیز سپیڈ ہے، کتنی تیز سپیڈ نال پانی اپر اچھی رہیا۔ پر 2 دن پہلے میں آیا تھا، ویڈیو بنائی۔ جیڑا قبرستان سی نا، ادھر زیادہ اندر سی، تھوڑا جہا باہر سی، پر اج پتہ ہی نہیں لگنا کہ قبرستان اتھا ہے یا نہیں۔ اج بہت زیادہ پتہ ہی نہیں لگی کہ قبرستان ہے۔ جیڑا سارا قبرستان ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ روبیل صاحب، ٹھیک ہو؟ اللہ کا شکر، سناؤ، صحت ٹھیک ہے؟ ویسے تو کیا جائے؟ روبیل، تسی کدھر اتھا چکر لگا؟ جناب، ویڈیو بنانے تے آئے تھے، منگلا ڈیم نہیں آئے۔ جناب، اساں اس ٹائم پہنچی آئے ہاں کلواڑی مسجد نے بالکل صحن اچ۔ تے کس طرح اتھا پانی کتنی سپیڈ نال اچھی رہیا، تے مسجد نے صحن چ وی پانی داخل ہونا پیا۔ پانی بڑی تیزی نال اچھی رہیا، ذرا بچو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں فیضان ظفر، تساں تکنے پئے اپنا فیملی یوٹیوب چینل فیضان ظفر آفیشل۔ امید کرساں تمام دوست یار بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ تمام دوستاں بھیناں بھائی پتہ میں تقریباً روز بہ روز ایک نئے تے ایک انٹرسٹنگ ویڈیو کیتے حاضر ہونا ہے۔ اج اساں اس ٹائم موجود ہاں منگلا ڈیم نے کنارے۔ اساں تقریباً سنتا سی 3-4 گھنٹے تو منگلا ڈیم نے کنارے۔ پانی رہنا بہت زیادہ تیز ہے۔ اساں اس ٹائم جس جگہ پر موجود ہیں، پانی ڈڈیال موجود ہے۔ اساں تقریباً پانی کتنا سپیڈ نال داخل ہے۔ اس طرح کہ پاکستان 50% حصے سیلاب آیا وا۔ بس او پانی، اس پانی شامل ہونا پیا۔ پہلے پانی منگلا ڈیم نا صاف تھا، تے تیز آئی گئے، پانی گودلا ہے، جس طرح سو ثابت ہونا پیا کہ سیلابی ریلا اس پانی وچ شامل ہونا پیا۔ اگر کلواڑی مسجد وچ نظارے پہ آتا، کتنا تیز پانی سپیڈ ہے۔ دوستاں تے بھیناں بھراؤ کی سانجھ آ۔ اس سے پہلے دوست ہمارے چینل پر نویں شے پہ، تو ہمارے چینل سبسکرائب کرو، بیل آئیکن نے بٹن پریس کرو تاکہ میں جئی نویں ویڈیو اپلوڈ کراں تو سارے نوٹیفکیشن جلد سے جلد مل جائے۔ کرانے اگے پچھے پہ نظارے۔ شام نا ٹائم ہے، کافی دوست احباب جنہاں کنڈیاں وغیرہ لائی، مچھی وغیرہ لبنے پے، تساں کتے ڈنڈے وغیرہ لائے، مچھی لبنے پے۔ اتھوں کہ پانی سپیڈ بہت تیز ہے اج۔ اساں دوسری سائیڈ چ، اساں دوسری سائیڈ پہ دوستاں بھیناں بھراں کی جی دسنے آں۔ بالکل منگلا ڈیم نے کنارے پہنچے آں، تک کتنیاں تیز لہراں آئی رہیاں، بہت سپیڈ نال پانی اپر آئی رہیا۔ اتھا کافی علاقہ عوام آئی ہوئی، جیڑی کافی زیادہ تکنے پے، جنہاں مال مویشی، اپنے مال مویشیاں کی مورنے پے، جس کیونکہ پانی بہت زیادہ سپیڈ ہے، تے بہت سپیڈ نال پانی اپر آئی رہیا، کیاں کہ سیلابی ریلا شامل ہونا پیا، تاکہ رات تک تے اس سے زیادہ سپیڈ ہوسی، کیاں کہ جیڑے تھوڑی تقریباً 4 گھنٹے کے اتنیاں زیادہ لہراں تیز ہوئیاں ہن۔ صبح ٹائم اتنیاں لہراں نہیں سن، مقامی لوکاں کول پچھیا انہیں، صبح ٹائم تے اتھے اتنیاں لہراں نہیں سن، پر اس ٹائم کافی زیادہ لہراں سپیڈ ہو گیا، پانی بہت سپیڈ نال اپر اچھنا پیا۔ تو اس نے کلواڑی مسجد سی حدود نے کول پانی بھی آئی گیا، چو سائیڈ پانی آئی گیا۔ اساں ٹرائی کرساں اندر جلے نہیں، پر بہت زیادہ پانی ہے، اس جا پر پانی سپیڈ بہت زیادہ ہے، اتھا کول پہنچی، اتھا بھی دسنے آں۔ اے تک اس کنے کہ اتھا علاقہ عوام بھی کافی زیادہ آئی ہوئی ہے۔ اتھا بہت زیادہ او بندے بھی جیڑے مچھلی وغیرہ شکار بھی کرنے پے، بہت زیادہ باؤنٹی، کیونکہ کسے پتہ کہ اج دریائے کنارے مچھلی زیادہ لگنی پی، کیاں کہ پانی جس سائیڈ سپیڈ ہونی، مچھی نا بھی رخ اس سائیڈ زیادہ ہونا ہے۔ سو تک سنو کہ کافی زیادہ عوام آئی ہوئی ہے ادھر بھی۔ تے پانی لہراں تک سچی پچھو نا، آپوں ہی تکی بار ڈر لگنا ہے کہ بہت تیز سپیڈ ہے اج پانی۔ آواز اچھنی پی اسی ویڈیو وچ بھی۔ ہن بالکل اساں بالکل دوسری سائیڈ مسجد دی سائیڈ آئے تے اتھا بھی پانی نی کتنی تیز سپیڈ ہے، کتنی تیز سپیڈ ہے، پانی اپر اچھی رہیا۔ تقریباً آخنے کہ 4-5 گھنٹے کافی زیادہ پانی اپر آیا۔ اے تک اس بندے اتھا واپس مچھی وغیرہ واسطے ڈوراں وغیرہ سٹیاں، سٹیاں لائی نا، ڈوراں بتیاں نے، کافی زیادہ ڈوراں وغیرہ سٹیاں نے۔ تے اس پانی کتنی سپیڈ نال اپر آئی رہیا، بہت زیادہ پانی سپیڈ ہے۔ اساں بالکل کلواڑی مسجد نے قریب کھلتے ہیں، تک سکنے ہو کہ اتھے کچھ پرانیاں قبراں وی سن، جڑیاں پانی نی نذر ہوئی گئیاں، کیونکہ کچھ سال پہلے ڈبیاں سی، پانی لین سوں بعد بندے اتھے مرمت کرائی تے ٹھیک ہے۔ اے جتنا ایریا، اے سارا قبرستان ایریا لگنا پیا، سارا قبرستان پانی نی نذر ہوئی گیا۔ ایسا تک کسی کے پانی سپیڈ کتنی زیادہ ہے، اس حساب سپیڈ لگنا کہ اج نی رات ہے کہ مسجد بھی کافی زیادہ پانی حدود وچ ڈبی جاسی ہے۔ ہاں جی جناب، اساں شروع اے جیڑا سارا قبرستان ہے، بندے بھی بڑے بڑے لگنے پے۔ پانی دے حدود وچ چلتے پئے آں، بہت سپیڈ نال پانی۔ اگے جیڑے اپنے دوستاں بھیراں پائی دسنے آں۔ تے بالکل کھلتے ہوئے مسجد دی دیوار پر تک سکنے کہ اے کلواڑی مسجد ڈڈیال نی پرانا جامع قدیمی مسجد ہے۔ اس حصے وچ پانی داخل ہونا پیا۔ تے اس سے دسیا وی ہے کہ اس نے لہراں، اج پانی میں بہت تیز لہراں آئیاں۔ اساں چلنے آں اگے، اگے تساں اسے خوبصورت جے نظارے ہور وی چیک کرانے آں۔ اور مسجد دے اندر سے، مسجد دے اندروں سے مسجد نا ویو کرانے آں۔ اے مسجد نا ویو ہے۔ تقریباً اج شام تک، اج رات تک اے مسجد نا تقریباً تھوڑا سی تھوڑا پانی اتھے تک پرسی، پانی سپیڈ بہت زیادہ ہی ہے۔ اے مسجد نا اندروں ویو ہے۔ میں کہنا کہ آئے ہوئے ہاں، پانی جے کون سکیاں سا شاہ جا ویو اپنے دوستاں بھیناں بھرا کی مسجد نا وی کرائی اوڑو۔ اساں چلنے آں باہر، باہر جی اپنے دوستاں بھیناں بھرا کی دسنے آں۔ اساں اس ٹائم پہنچی آئے آں کلواڑی مسجد نے بالکل صحن وچ۔ تے کس طرح اتھا پانی کتنی سپیڈ نال اچھی رہیا، تے مسجد نے صحن وچ وی پانی داخل ہونا پیا۔ اساں دساں، اے جیڑھا سا ایریا اے سارا قبرستان اسا۔ تے کچھ ٹائم پہلے اساں اس ویڈیو دسی وی سی، بٹ اج اتھا آیا تے اوور آل پتہ لگا کہ سمندر اوور آل پانی ہی پانی ہے۔ کلواڑی مسجد نے صحن وچ ایسے عثمان بھائی ملے، راشد بھائی ملے، تے حمید بھائی ملے۔ اساں عثمان بھائی کو پوچھنے آں، عثمان بھائی کیا سارے اس طرح فیل ہوئی رہے کہ اساں کراچی دے سمندر بیٹھے۔ جگہ دے بارے۔ سارے میں تساں دساں، 2 دن پہلے میں آیا تھا، ویڈیو بنائی۔ تے جیڑھا قبرستان سی نا، ادھے زیادہ اندر سی، تھوڑا جہا باہر سی، پر اج پتہ ہی نہیں لگنا کہ قبرستان اتھا ہے یا نہیں۔ اج تاں پانی بہت زیادہ، پتہ ہی نہیں لگنا کہ قبرستان ہے۔ تساں کیا اندازہ ہے کتنے ٹائم کیا مسجد ڈوبی جاتی ہے؟ سر، اج تے صحن وچ پانی آئی گیا۔ تے مسجد اج اندر چلا جاسی پانی، جتنا پانی اگے جانا جاسی تے مسجد دے وچ اچھے، جیسے کہ پانی چڑھائی ہے نا، تے مسجد تقریباً 10 تو 12 دن دے درمیان ہے ساری فل ڈوبی جاسی۔ کل راستہ نہیں رہنا مسجد دے اندر۔ نہ، کل تے نہیں رہنا بھائی۔ اج وی اساں پانی اج جیڑھا اساں ناظرین کی قید کری دسنے پیا، کل اساں نظارہ نہیں لبھنا۔ نہیں لبھنا۔ وہاں چلنے ہیں بھائی راشد، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی راشد، ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے۔ کیا بات ہے پانی حوالے نال؟ پانی بڑی تیزی نال چڑھی ہے، ذرا بارشاں نا سیزن ہے۔ پاکستان کی پتہ ہے، سیلابی صورت حال ہی ہے۔ سیلابی صورت حال ہی ہے۔ منگلا ڈیم تے باقی جیڑھے ڈیم ہے، انہاں نے بالکل دے دے۔ بالکل، اور پانی سارے ادھر ہی چل رہا ہے۔ پانی ادھر ہی چل رہا ہے۔ یہ سارے کشمیر ہے کہ پانی ہے، جو منگلا ڈیم سے جگہ دیتے تھے۔ بالکل۔ یہ تو سارا کشمیر ہے جو متاثر ہوا ہے۔ دسا جا رہا کہ ہارون بھائی ہے جیڑھے ایک خاص کچھ اپنا یوٹیوب چینل ہے، زین ولاگ۔ السلام علیکم۔ کیا حال ہے یار؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ہارون بھائی صاحب، ٹھیک ہو؟ اللہ کا شکر، سناؤ، صحت ٹھیک ہے؟ ویسے پھر کیا جائے؟ ہارون بھائی، تسی کدھر اتھا چکر لگا؟ ہاں جناب، ویڈیو بنانے تے آئے تھے، منگلا ڈیم نہیں آنے، کوئی تازی صورت حال ہے۔ تے کافی ٹائم تساں کی پتہ ہوسی کہ اتھا تازی صورت حال ہے، کتنا پانی آئی گیا۔ بہت تیز پانی بہت تیزی پانی آئی رہیا۔ اور کل بھی جیڑھی مسجد سی، اتھا اساں موجود ہیں۔ بیٹھے رہتے ہیں۔ ہاں، تے اتھا کافی جیڑھا پانی ہے، اتھا صحن چ آئی گیا اندر۔ تساں تکو بھائی، کیمرہ اس سائیڈ مارو، تساں چیک کرو۔ اتھا ہور چوں پنجاں دناں نے بعد جیڑھا کہ مسجد بھی کور ہوئی جاسی، پانی کور ہوئی جاسی۔ مطلب تک راستہ نہیں رہنا، اج اتفاق نال آیا، پھر راستہ مل گیا مسجد۔ راستہ مل گیا، اس وجہ سے اساں اندر آئے آں تے اور اساں ادھر کری تے جتنے بھی بھین بھرا چینل پر تکنے پے ہو، انہاں کی لازمی سپورٹ کرو بھائی، تاکہ فل سپورٹ کرو۔ باقی جناب گڈ ہوئی گیا۔ زہیر بھائی تقریباً ساڑے نال نیو انٹر ہوئے نے۔ انہاں نے سپورٹ کریا، انہاں لنک بھی میں اپنی کمیونٹی پر لایا سا، لازمی جیتا انہیں سبسکرائب کرنا ہے۔ اساں چلنے آں اگے، اگے جلدے دوستاں بھینا بھرا کی دسنے۔ ہاں جی جناب، اساں چلنے آں واپس، اساں سچی پچھو کھڑی تے لگنا ہے، بڑا ڈرا کہ پانی وغیرہ بہت تیز ہے۔ ہن چلنے آں باہر، باہر جلدے دوستاں بھینا بھرا کی دسنے آں، آئی جاؤ ساڑے نال۔ اے تے کوئی تکی تے بڑا افسوس ہونا پیا کہ قبراں پانیاں ہی نظر ہوئی گیاں۔ ہن کیا بنا چاہنے ہو؟ جناب، اساں ایہہ بنے چاہنے آں، اتھا جیڑھے اتھا نے آباؤ اجداد ہے، اساں بڑا دکھ ہونا۔ قبراں پر مارو، کتنی جیڑھا کہ پرانے زمانے دیاں بنتیاں ہوئیاں، منگلا ڈیم دی جیڑھی صورت حال بنی پئی، پہلے جیڑھیاں قبراں سیاں، او پہلے دو چار دن ہوئی گئے، شاید تساں اے وی دسو۔ بالکل، میں آیا۔ تے اتھا اتنا جیڑھا کہ پانی کوئی تھا، کھڑ سا پچھا۔ ہن تساں تکو قبراں کور ہوئی گیاں، اپر پانی آئی گیا۔ او پانی سپیڈ کتنی تیز ہے؟ باقی تساں لہر چیک کرو، پانی نی کتنی سپیڈ ہے۔ اور کافی اچھا ٹھنڈا موسم ہے اس ٹائم، کیا بنے؟ بہت زیادہ پیارا موسم ہے جی، بڑا انجوائے کری رہے ہیں۔ دلی خوشی ہوئی کہ تساں نال ملاقات ہوئی۔ کافی میں بھی یہ، ہماری بھی یہ کوشش ہے، فونے پر ملاقات ہونی چاہیے۔ میں اک جگہ تساں نال ملاقات ہوئی گئی سی، اج ملاقات ہوئی گئی ہمارے پروگرام۔ اچانک ملاقات ہوئی گئی، اچانک۔ زین بھائی بھی آئے تھے۔ ہاں۔ آئے ملاقات ہوئی گئی۔ اے تے کس ڈیم دے کنارے، کنے کہنے ہارون بھائی؟ انہیں گھوڑی بھی آنے تے کھچر بھی آنے۔ انہیں گھوڑی بھی آنے تے کھچر بھی آنے نا۔ ہاں۔ اے تے کچھ جی ڈنگر بھی آئے تے شام میں واپس اپنے گھر طرف جائی چکے۔ باقی کافی اچھا ماحول ہے۔ تے جناب، اسے ویڈیو نال اساں دوستاں تے بھینا بھراواں کولوں تساں اجازت، اگر زندگی وفا کیتی تے نیکسٹ ٹائم جو ہے دوستاں بھینا بھائی ملنے ہاں، اللہ سوہنے دے حوالے۔